خزاوك عفنا كبابان بدي خزاوك أخنا فات سلام سماياتي سكر أخنا فات سلام سماياتي برر دمسنا سلاميو بعودا زن قد عفنا كبابان بدي خزاوك دمسنا سلاميو بعودا زن قد عفنا كبابان بدي خزاوك سلام مقاطع كم حبرو خوحي جدد مأكل سرسير ما يتعلوا وتروز زنب للي كرامات حلفا سر سلام عبدنا تجنوعو هاي مسلمنا عماد نتاتنا يسافر مزمور سلام نزمر عفنا كبابان غدي خزاوك عفنا كبابان غدي خزاوك أخنا فات سلام سمايات يسكر أخنا فات سلام سمايات يبرر دمسنا سلاميو بعودا زن قد عفنا كبابان بدي خزاوك دمسنا سلاميو بعودا زن قد عفنا كبابان بدي خزاوك نفاس هلوا حيار شوشوتا سزرارك ربوي كوربتا سلازي دما يواب كلو أبحبر السلام سلقلق زخلو السلام عبدبنا تجنوعو هاي مسدمنا أمات تاتنا يسافر مزمور سلام نزمر أمات تاتنا يسافر مزمور سلام نزمر أبدو أن دي استفل عليه عينة alliances نرلنا شركناتات مغنياتو اتزلو كونتات بزوح نقرات سلازت اللب زلو بزوح عينة alliances ويكا شركناتاتن الركباتن نرلنا حدا كابو لنك أنا أمانغو جبتن جبت انزقبر زلو سمدناينا نرزلنا قلتي أبدا ننوح وان نيتوبيا كونتين نخد قبرا كاب تحسب نوح عمتاتي حاليفو برجز ما يجيبس كونتات ماس جميروتي مس إثيوبيا ذكر خروم زلو ديجان دهريلنا أب تاريخ ما يجيبسي أب تزخف أتمدرخ زنبرتلو كلتشين عصر تحدنيو عرب سبرينج تباهيلو ناي ثلاث عمت مرحنتهم وديغو أب كياس كلا عقرقر كلا calculated كوينوس تبقسين يرمو بزحت سبا يردوني شعو نتي كياس نتي مجمريات زنبر عقرقر كساب زحويو جزية وسيدهم مرجع كايدهم نعي فتوون قال ملا زغول خبر كله تديجا زخونة درجة كيدو إثيوبيا دما أبتي جزيتي كلتشين عصرت حدا مالت نقول سبات كان برهلو سلزلنا كلتشين عصرت حدا مالت إثيوبيا ملا زيناوي اتزل عليه حيلنا تزن صبار قلو زنبريو ونقول لاين إيرترا completely بقرا عصاتيو أب جون أمريكا أب جون بعال مرحتنا بعال أوباما سوزان رايس مساتهم كتسأل زرا خبر زنبريو سلزي ديبلوماتيكلي جبت وديقة كاب زيرو تبقس إثيوبيا دما أبت زبالة relationship أب واشنطن زنبراك زي نزي قمتي تخامتها زي كيدو جبتي حتو يبلي أي سلطن أبزو أنا زي أبزن زحلفة حمتها فلاي كالاي دما نعوم زي عوتهم زنبران جبتن تايو إثيوبيا كونتين كتجبرا أبت جربا بتاخد مثلا كلامي كيف تسب نزي غربتنا نادنا وانت بوجيرو كي ردوس لزغل عن سب زي مكر يومي نارانا يخن كيد منتان مرأي كام إمان سلو زغونه so زي تقربتنا ناتنا لازم كابز زي بقاس عند حرقينو actually I had a better chart نقول سب كتر تغل sorry هاي تحزو لي حنسب زي تكبابناتنا زبهال زي عند حرقينو تكبابناتنا تي جبت زبهال ون
أبتك أي بحر نخون ريو زاكل كل سب جغرافي perfectly أي بلني إثيوبيا نتجي ديجا ننوح عمتات صبغ ناخدت كده ناخدت أب مملوب أبصحت ولا جبت دما بشمقلنا بدأنا بيمان بتسأقام بزح فتينا كساب حجي زي شبات وصيتا يمسأتن أما وداتنا إسرع 4 دما نتز جبرت نبر دبلوماسيا وقعزوت أغلالا تسفى غريتا تتوابلاتها حجي كل من رجعتات أبطاولا لو يمزبلو انتايتم رجعتات we don't know كابو وجي ني إثيوبيا بغتا نمغرقار سودان قدم مسؤوم يعني را إيرترا مس جبتي طبق زخونه زمدنا غيرا يتفلطني او كزمدناتات زاتون زوص نيروميو ግን ውዱ ዝኾነ ኣይነበረን ከምዚ ናይ ሕጂ ኤርትራ ኣብ ጎኒ ግብፂ ሶማልያ ኣብ ጎኒ ግብፂ ጅቡቲ ኣብ ጎኒ ግብፂ ሱዳን ኣብ ጎኒ ግብፂ ብሙሉንተን ጎረባብቲ ንግብፂ ስለ ዘለያ ዘይኮነስ ኣንዳር ኣካይዳ ናይ ኢትዮጵያ ስቃ ስለ ዝፈጥረሎም ጽቡቕ ዝኾነ أبي أحمد بعلو أب كبيت كبابا كم زعتو خينلو جبت دما أبزن زحلفة معلتات أكيد تاسس خونه أن كل لاين ودبنا جبتي 95% نا إثيوبيا أتاون وزعين زخدلو درالة زبال نوعو ما نج كتجبرو كتصفحو مخانا نجيرالا 250 كيلومتر 40 كيلومتر زصفحاتو بوتا دما حيزا لابو ناي لوجيستيكس هاب كتجبر إذن إثيوبياويان كعبدوم يدلي زلو إذا جبتو تجبر زلا مستي إيرترا قديما زجبرتو سوماليا زجبرتو كمون سودان أبغون إيرتران جبتن زلو بخمي تنبوزي نتي قبل على إيرترا جبرز فتن زلو نز حسب زلون أبي أحمد بخمي كاونتر أم جبارك حق زغل إزياسك قرب تبغير كما خيلك نوعت بلد حتى يجن نخبر هالكاد تسبون exact لا بتسخذ اللي خايد رجاء كي بتسأل زغل بتمكرون كتعازس للزلوغي حالتي بنسرت أو نقر بزعبة هاجرا وربحي نقول الجن إحنا سبات بزح زي نسرع مكي أرى لو شركة غير دو قلنا له زاربيم نحنا تي هاجراوي ربحنا إحنا بالتزامدي استزلنا يقودو بوينا نريو نحنا قودو بو حجي تفعل عليك قدامتات بريزيدنت إساس قلت أنيرو ناتنا قودو بو حجي اتحاد قودو بنتايو بقطع مسانا بمريتن ببحرن زداوين الساتن كا إثيوبيا سودان جيبوتي ببحرها يمن سعوديين زين مزين زتحاز هاجراو ربحلنا مزين زمدناتات كل ونا غلي إز حدا تي غودوبي كلاي غودوبو نولو نايك أي واحد غودوبو زبال نايك أي واحد غودوبو خا ن كاب جبس جميركا سودان إيرترا جيبوتي بتسجر كا يمنن سعودن حدا كيزون عمان أتوام هناتو أبتي خسرت ناي بابال من دبسلزلا مزها أزخيت كاني كال غودوبولنا الثالثاي غودوبو نبلو نحن تايو ازناي فساسي نايل نبلو غودوبو ابزناي فساس نايل 10 حدا هاجرات اللوا انكل لاي نحنا مالتيو ابزخا حدا نفس خال غودوبولنا ربعي ازي مسبعال بقيح بحر سيجيركا نزناي غالف اوف عمان دخلتلو كسب على امارات قال زخيد كالو غودوبولو معناتو السوها نجزر سرب حلهم على دبي ناتهم روح حلهم يو ناتهم روح حلهم قطر ناتهم روح حلهم ربح لهم استفعل عليه روحات الحجي قبل زها تالك تقيف عري اب مسمر ناي ملو عالم 13 نداد زحلفلن كان زحلفلن زخونه ناي عالم حيالان هاجرات كا نتغودو بخا تقديسن انتم حجي إيرترا تاجرة خبتس عن ولا خب جزء سورة جميركا بدحريو تقول نقدر تجبرن كلام تهاجرا وربحة بمنصر زي استفعل عليه خوابتات يترينيرا أب إثيوبيان أب جبسن بزعبا نايل الصحة بخلو إيرترا بزرب ترى كاز جبريلا إثيوبيا دقيفايت فلتنيا نجبس دقيفايت فلتنيا شري سايد دقفتن بوقعي نخصينا دقفاي بدتن of course أبتي حد وان بفلاي بريزيدنت إساس ناب تناي دام مسكلة قرب زرباتات نيرو بنسون كزارسو مركز يكونن دقيفناكم مالتا يكونن حجي أبز خبابينا شجر نحنا 5 عينت كنريو خلنا تهاجرا وروحة أب إثيوبيا unfortunately بهم عين حاسب يكونن
እታዝ ሓስባ ነገር እንታይ ነታ ፀባብ ናይ ስልጣን ተፅንሖም ጥራዮም ዝርእዩ ዘለዉ ኣብ ከምኡ ዝርኢ ዘሎ ኣቢ ሲሪየስ ዝሓስብ ነይሩ ብዛዕባ ሃገራዊ ረብሓ ዝሓስብ ነይሩ ተዝኸውን እዚ ናይ ባሕሪ ዝበሃል ነገር እሞ ሕጂ ኣብቲ ዝደኸመ ክፋል ናይ ኢትዮጵያ ኣይመልዓለን ነይሩ እቲ ሓንቲ ክገብራ ዝነበሮ ነዚ ምስ ግብፂ ዘሎ ምስሓብ ብዲፕሎማስያዊ መገዲ ክፈትሖ ነይርዎ ግን እቲ ዕሽነት ድዩ እቲ ግርህነት ድዩ የዋህነት ድዩ ንህዝቢ ኣብ ኢትዮጵያ ክዘሓሕል ኢሉ ብዛዕባ ወደብ ብዛዕባ ባሕሪ ጀሚሩ ብዛዕባ ባሕሪ ክጅምር ከሎ ብዝያዳ ዝስርሓሉ ነበረ ሶማሊ ነይሩ ምስ ሶማሊላንድ ውዕል ገይሩ ምስ ሶማሊላንድ ውዕል ምስ ገበረ ኣብ ዓለም ምቕባል ኣብያቶ ሶማላውያን ምቕባል ኣብዮ እሞ ናብ ናዕቢ ገፁ ከኺድ ጀሚሩ ኣብ ቱርኪ ከይዱ ስሒቡ ኣሳ ብድሕሪኡ ብዛዕባ ኤርትራ ዘረባሉ ሕጂ ጅቡቲ ድሕሪ ኮንካ ንስኻ እዚ ዕዳም እዚ ናብ ኤርትራ ከም ዘይመፅእ ኣፀቢቕካ ትፈልጥካ ምክንያቱ ምስ ኤርትራ ብሓይሊ ክገብሮ ዝኽእል የለን ንጅቡቲ ግን ሓደ መዓልቲ ክገብርሆም ይኽእል እዩ ስለዚ ጅቡታውያን ነርቨስ ክኾኑ ናይ ብሓቂ እዩ ስለዚ ዳትስ ዋይ ጅቡቲ ሕጂ ምስ ግብፂ ኣብ ፅምዶት ኣደላ ፅባሕ ክንርኢና ምስ ኤርትራ ምስ ሶማል ካልእ ዓይነት ክሳየድ ክመፅእ ከም ዝኽእል ክንርኢ ኢና ምክንያቱ ነዚ ዘምፅእኻ እንታይ እዩ ባዕሎም ኢትዮጵያን እዮም ኢትዮጵያን ሕጂ እንታይ ይብልለው ንሕና $1 ቢልዮን ዶ $2 ቢልዮን ዶ ካብ ብጅቡቲ እንዳተና ከመይ ኢልኩም ከምኡ ትብሎም ባዕልኩም ትፈልጡ ምክንያቱ $1 ቢልዮን ክትብል ሉላውነትካ ትትፍእን ኢኻ ስለዚ ንጅቡቲ ብከምኡ ዓይነት የመፅኦማ ኢጅፕት ከዓ ዓብ ዕድል ረኺባ ምክንያቱ ኢጅፕት ጎራሓት እዮም ናይ ነዊሕ ዓመታት ታሪክ ናይ ዲፕሎማሲ ዘለዎም እዮም እቶም ቡከታት ተጠቂሞም ንኣቢ ንኢትዮጵያ ዓቕሉ ኣፅብብሉ ኣለዉ ስለዚ እዚ ኩሉ ዳንኬራ ባዕሉ ኣብ ዘምፅኦ እዩ ክበሃል ከኣል ብትክክል እቲ ኤርትራውያን ኣብ ጂኦግራፍ ሰናፋት ኣይኮናን ግን ከምዚ ናይ ሎሚ ነቲ ትብሎ ፀናሕካ እቲ ጉርብትና ክበሃል ከሎ ኤርትራ ጎደቦና ክንብል ከለና ሱዳን ኢትዮጵያ ጅቡቲ ቀይ ባሕሪ ጥራይ ጌርና ኢና ንወስዶ ግን እቲ ጎደቦ ስፍሕ ዝበለ ከምዚ ክትብሎ ፀናሕካ ናይ ጂኦፖለቲካ መረዳእታ ናትና እናሰፍሐ ይመፅእ ኣሎ ናይ ብሓቂ ዝሕጉስ እዩ ምክንያቱ ንኣትዎ ዘለና መድረክ ከም ናይ ቀደም መድረክ ኣይኮነን ናይ ብሓቂ ብዙሕ ስራሕ ዘድልዮ ነገራት ብዝቀልጠፈ መልክዕ ይቀያየሩ ኣለዉ እቲ እንኩ ቀፅራዊ ሓይሊ ዝበሃል ዝነበረ ወይ እውን ዓለም ዝበሃል ዝነበረ ዩኒፖላር ወርልድ ብካልእ ኣዘራርባ ኣሜሪካ ዝበለቶ ዝኸውን ኣሜሪካ ማለት ካብ ኤውሮፓ ኩሉ ግዜ ተጎታትናት እዩ ንሱ ተወዲኡ ሎሚ ዝተፈላለዩ ማልቲፖላር ወርልድ ዝመፀሉ ዘሎ ግዜ ስለ ዝኾነ እዚ ሕጂ ብዚ ዝከታተል ዘሎ ሜይቢ ኣብ መንግስታዊ ደረጃ እውን ክመፅእ ስለ ዝኽእል ፖለቲካ ኣብ ዩኒቨርሲቲ ከይድካ ጥራይ ኮንካ እንትመሃሮ ስፅቡቅ እንድዩ ካብ መፅሓፍቲ ክትመሃሮ ትኽእል ግን ከምዚ ንገብሮ ዘለና ፖድካስት ልዑል ኣገዳስነት ኣለዎ ምክንያቱ ከም ኢንጂነር ዝነበረ ነርስ ዝነበረ ሓኪም ዘሎ ዝተፈላለየ ዓውዲ ዘለኹም ስለ ዘለኹም ናይ ግድን ኣይኮነን ንኩሉ ክትመሃሮ ከምዚ ዓይነት ፖድካስት ግን ካብ ዝተፈላለየ ፊልድ ተመክሮ ንክትቀስም ስለዚ ሕግዝ ኢና ንገብሮ ዘለና ኣብ ካልኦት ንክባፃሕ ሼር ግበርዎ ኣብ ካልእ ግዜ ክዛረብ ሰሚዕኩም ኣለኹም ሓደ ናይ ድራማ ሰብ ወይ እውን ሓደ ተረካብ ዘረባ ዝዛረብ ሰብ እንተዝኸውን ነይሩ ላዕሊ መኸደ ነይሩ ቲቪ ወርሽፕ ግን ምሁራት ተኮይኖም እዮም ደይመፁ ምሁራትና ኣበይ ኣለውና ተባህልካ ይማረር ግን ምሁራት ክምሁር ኢሎም ክመፁ ከሎ ህዝብና ግን ክሰማዕ ኣይደልን እዩ ብዙሕ ስራሕ ከም ዘድልየና ዘሎ ተፀሚምካ ነዚ ፍልጠት ነዚ ኢንጂነር ሲራክ ዝህብዎ ዘለው ምስማዕ ከድልየና እዩ ምክንያቱ ካብ ካልኦት ንሰምዖ ዘለና ነዛ ቪድዮ ሲራክ ዝብላ ዘለውን ከይሰምዑ ንእሽተይ ክፋል ናይ 10 ደቂቕ ናታ ሰሚዖም ዝትንትኑ ሰባት ኢና ንፈልጥ ሲራክ ግን ክትንትን ከሎ ነዚ መፅሓፍ ናይ 500 ገጽ መፅሓፍ ዝፀሓፈ ሰብ እዩ ስለዚ this is very important ኣብ ዩኒቨርሲቲ ኢኻ ትምሃር ከም ዘለካ ጌርካ ወሰዶ ካብ ኢንጂነር ሲራክ ትሰምዕዎ ዘለኹም ክብሪ ንዝግብኦ ክብሪ ምሃብ ልዑል ኣገዳስነት ኣለዎ ወላ እኳ ፖለቲካ ቀዳማይ ዓውድናታ ይኹን ግን እቲ ዝነበሮ ኢንጂነሪንግ ናይ ፔትሮሊየም ስለ ዝኾነ እውን ኣገዳስነት ኣለዎ ሕጂ ናብቲ ዘሎ ኩነታት ናብ ብኣርእስቲ ፅምዶ እውን ዝፅዋዕ ዘሎ እዩ ጅቡቲ ናታ ልውላውነት ንምውሓስ ተኸዶ ዘላ ንርኢ ኣለና መብዛሕትኦም ሰባት ኤርትራ እውን ብዙሕ ዲፕሎማስያዊ ምንቅስቃሳት ጌራ እዩ ዝበሃል
ምናልባት ኣብታ ናይ ትግራይ ከያ ተነኸለና ናይ ኣሜሪካ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብዘን ዝመፃ ዘለዋ መዓልታት ናብ ስዑድያ ናብ ኢማራት ከም ድማ ቀንዲ ቀዳማይ ናብ ስዑድያ ቀፂሉ ናብ ኢማራትን ናብ ቀጠርን ክጓዓዝ ምዃኑ ናይ መጀመርያ ኢንተርናሽናል ትሪፕ ናቱ እዩ ስለዚ እተን ሃገራት ዓረብ ዝበሃላ ዘን ናይ ነዳዲ ሃገራት ክንምንታይ ኣብ ናይ ዶናልድ ትራምፕ ርእሲ ከም ዘለዋን ቀሄ ባሕሪ ድማ ምስቲ ኣገዳሲ መስመር ናይ ንግዲ ምዃኑ መጠን ንሕና ድማ ኣብቲ ከባቢ ምስ ሕቲ ድማ እናተዋግኡ ከሎ እዩ ራይት ናው ኣብ ርሱን ዝኾነ ኩናት እዩ ዘሎ ምስ ሕቲ ዶናልድ ትራምፕ ባዕሉ እውን ትዊት ዝገብሮ ዘሎ ኣርእሲ ናሽናል ሴኩሪቲ ናት ዘይኮነ ባዕሉ ትዊት ዝገብሮ ዘሎ ዝፅሕፈሉ ዘሎ ኣርእሲ ኢና ንዛረብ ዘለና ስለዚ ኩሉ እዚ ነገራት እዚ ነቲ ዞባና እንታይ ዓይነት ቆላሕታ የምፅኣሉ ይኸውን ወይ እውን ናይ ኣሜሪካ ተራ እንታይ ክኸውን ይኽእል ይኸውን ትብል ዳሓራይ ናይቲ ዓበይቲ ናይ ቻይና ገለን በይኑ ክንሪኦ ኢና ግን ኣሜሪካ ምስ ዘለዋ ኩነታት ርኢኻ ኣብ ዞባና እንታይ ፅልዋ ክህልዎ ይኽእል ትብል እዚ ናይ የመን ኩነታት እዚ ናይ ፍልስጤም ኩነታት ነቲ ዞባና ብጣዕሚ ተኣፋፊ ገይርዎ እዩ ምናልባሽ ብዓይኒ ረብሓ ርኢኻያ ግን ንዓና ካብቲ ኣሉታዊ ሳዕቤኑ ኣዎንታዊ ሳዕቤኑ በዝሕ ምክንያቱ ሎሚ መራኽብ ብቀይሕ ባሕሪ ክሰግራ ተኮይነን ትዝቐለለ ወይ ሴፍ ድሕነት ዘለዎ ትበሃል ናብ ኣብቲ ሸነኽ ናይ ኤርትራ ጌርካ ምሕላፍ እዩ ስለዚ ከምኡ ብዙሕ እዩ ዘሎ ሕጂ ናብ ሸነኽ ኤርትራ ጌርካ ምኻድ ሕጂ ኣሜሪካ ንበዓል ስዑዲ ነተን ጋልፍ ስቴትስ ዝበሃላ ናይ ብሓቂ እዮም ዝከላኸሉሎን ዝሓባብንዎን ሕጂ እሱ ክቕፅል እዩ ምክንያቱ እቲ ናይ ዓለም ናይ ነዳዲ ሪዘርቭስ ሓደ ዓቢ ክፋል ኣብኡ ዘሎ ናይ ጋዝ ሪዘርቭስ ኣብኡ ዘሎ ፖቴንሻል ከዓ ዓበይቲ ግርጭታት ክልዓል ዝኽእልካ ኣብኡ እዩ ስለዚ ኣሜሪካ ብጥንቃቐ ክሕዝዎ እዮም እቲ ዝበሃል ዘረባታት ዝተፈላለዩ ዘረባታት እንዳተዛረበ እቲ ፕሬዚደንት ድዩ ካልኦት እንዳተዛረቡ ነቲ ከባቢ ግን ብጥንቃቐ ክርእይዎ እዮም ኣይ ቲንክ ኣብዚ ግዜ እዚ ኣገዳስነት ናይ ኤርትራ ከዓ ዝያዳ ክጎልሕ እዩ መስልን ምክንያቱ ቀደም ኢትዮጵያ ኣሕይልካ ኣብቲ ከባቢ ድሓን ዝኾነ ክስታይ ክትገብር ኢኻ ዝብል ኣተሓሳስባታት ነይሩ እዩ እዚ በዓል ሃንቲንግተን ዝፀሓፎ መፅሓፍ ንኢትዮጵያ ከም ኮር ጌርካ ናይቲ ከባቢ ወይ ከም ኣንከር ጌርካ ናይቲ ከባቢ ንዓ ሓይልካ ነቲ ከባቢ ክትቆፃፀሮ ዝበሃል ሎሚ ፈሪስ እዩ መይት እዩ ምክንያቱ እታ ኢትዮጵያ ትበሃል ሃገር ከማን ኣላዳ የላን ብጣዕሚ ኣብ ኣሰካፊ ኩነታት እያ ወዲቓ ዘላ ሕጂ እቲ ብዝሕን ድዩ ከምኡ ዘግብሮም ነይሩ ቀደም ካብ ብዝሒ ግን ብዓይነት እንድሕር ርኢኻ ኣብቲ ከባቢቲ ዝሓሸ ሓይሊ ዘሎ እዚ ናይ ኤርትራ ሓይሊ ጥራይ እዩ ስለዚ ተኻሊሎም ንዓና ኣውንታዊ ዝኾነ ነገር እምበር ኣሉታዊ ክመፅእ ኣይኽእልን እዩ ሕጂ ኣብዚ ቅዳስ እንታይ እዩ እዚ ዞባ ናይ ቀይሕ ባሕሪ ንብሎ ዘለና ግብፂ ውሰዳ ርአያ ሱዳን ውሰዳ ስዑዲ ውሰዳ ዋላ የመን ውሰዳ እዚአን ኩለን ሕጂ ሽርካ ናይ ኤርትራ እየን ዘለዋ ከምኡ ንመጀመርያ ግዜ ዘጋጠመ ኣብዚ እዋን እዚ ቅድሚ ሕጂ ከምኡ ዓይነት ኩነታት ኣይነበረን ጅቡቲ ከማን ንገዛ ርሳ ኣብ ከምኡታት እንዳርዓመት እያ ክትከይድ ስለዚ ኣሜሪካ ነዚ ከባቢ እዚ ተሓባቢሩ ከም ዝኸይድ ክርእዩ ደልዩ ይኾን እዮም ምክንያቱ ሓደ ካብቲ ኣገዳሲ ነጥቢ እንታይ እዩ ኢትዮጵያን ብዙሕ ግዜ ዘላዕልዎ ዝነበሩ ንሕና እውን እቲ ናይ ቀይሕ ባሕሪ ብዙሕ ስለ ንጥቀም 100 ሚልዮን ስለ ዝኾንና ካብ ቀደማ ትሒዞም ዝብሉ ብገለ መልክዕ ኣብዚ ሽርክነት ናይዚ ባሕሪ ኣእትውና እዮም ዝብሉ ነይሮም ሕጂ ኤርትራ ካብ ቀደማ ትቃወሞ ግብፂ ብቀደም እዮም ትቃወሞ ስዑዲ ቃወሞ ሱዳን ቃውሞ ንጅቡቲን ኮላይ ኣብ ከምኡ ኣትያ ኣላ ምክንያቱ ብቀዳማይ ዝገበርዎ ዝርርብ ጅቡቲን ኮላይ እተን ኣብኡ ተራ ክህልወን ዝኽእል እተን ምስ ቀይሕ ባሕሪ ዝተሓሓዛ ሃገራት ጥራይ ኢለን ስለዚ ትራምፕ ኢንተረስቲንግ መራሒ እዩ ከለርፉል ብሉ ሳቶም ከለርፉል መራሒ እዩ ብዙሕ ነገራት ክብልን ክገብርን ይኸውን እዩ ግን ብተዛማዲ ምስ ኤርትራ ክትሪኦ ከለካ ኣይ ቲንክ ካብ ዝኾነ ይኹን እዋን ዝሓሸ ኩነታት እዩ ባህላ ብጣዕሚ ፅቡቕ ምናልባት ካብቲ ኣርስቲ ከይወፃና እዘን ዶናልድ ትራምፕ ፕራዮሪቲ ናይ ኣሜሪካ ቀዳምነት ናይ ኣሜሪካ ማለት እዩ
دارجا كبيد زخونه بير كومبيتيتور يبلو بناتهم قانقا مزناو وددر مس تشاينا قتيمهم لاب زلو بخالا زرار بان تشاينا بقطبا بتكنولوجي بوتهدراو عبي بكل عينت مسኦም كقطمو نبينهم كقطمون بفلاي بزلن كان تعريفي لو زبقسو انترايه جناب كوننت كم تنسو قلصما حبيتو خلو ناي بحق سبورت حيلو زلو مسيل وستبقسه حجي كان معلتنا معلتي كمي غيرو تامر حاسنا عصفي خيد زلو تشاينا كساب كندي حيالن دلوتن هاجر مخانا ريوم الله سلازي امريكا كل حيله اخاخيبا ناب تشاينا غصا انكلاي نزرخبو ترخيبا حجي بينك حتى كدليل لخانه حدا افتحت امريكا زلو بفلاي اكبابينا دما ريجنال باورز بهالو امارات زبال very active زخون هاجر ني دارجا نيو كولونيال باورز بهال زلويو ابزوانزي زعبي يصلوا زلو ገንዘብ immediately invest ክገብር ዝኽእል ወታደራዊ ምትትታው ክገብር ዝኽእል ሓይሊ ምዃኑ ድሮ ኣብ ከባቢና ዳርጋ ንክንደይ ሃገራት ኣብ ሓደጋ ውዲቑ ዘሎ ሓይሊ እዩ ብንፃሩ ናብቲ መቀናቕንቲ ኣትሊስት እቲ ሰማያዊ ንሪኦ ዘለና ትሬድ ሲ ፎረም ዝበሃል ሃገራት እየን ስዑድያ እዩ ዝበሃል ግን ስዑድያ ግን ክንዱ ዝኣክል ኣክቲቭ ዝኾነ ምንቅስቃስ ይገብር የለን ምክንያቱ ስዑድያ እቲ ንጉስ ብመጀመርያ ተረጋጊኡ የለን ካልኣይ ኣብቲ ውሽጢ ዓዱ እቲ ዓብይ ናይ ቁጠባዊ ዝላ ዝበሃል ዘሎ ንዑ ንክገብር ብዙሕ ኣውታት ክሰርሕ ይፍትን ኣሎ ወላ እኳ ኣብቲ ዞባ ፅልዋ ክገብር ነቲ ኢማራት ዝበሃል ካውንተር ክገብሮ ስትራቴጂ እንተለዎ ግን ኣብ ተግባር ግን ምንቅስቃሳት ናቱስ ድሩት እዩ ብመንፅር ናይ ኢማራት ክትሪኦ ከለካ ሳልሳይ ሓይሊ ድማ ቱርክ ዝበሃል እዩ ዕድል ኣብ ዝረኸቦ ብዝኾነ ነኳል መፅዩ ኩሉ ዓይነት ፅልዋ ክገብር ዝኽእል ሓይሊ እዩ ስለዚ እዞም ሰለስተ ሃገራት ቀጠር ዝበሃል እውን ካብ ኣታውን ወፃእን ፅልዋታት ዘለዎ ብኢድ ኣዙር ብዙሕ ክሰርሕ ዝኽእል ምዃኑ ንፈልጥ ኢና ስለዚ ናይ ኣሜሪካ ፓሲቭ ሮል ወይ ከዓ ጠቕላላ ዘየለ ሃሳስ ዝሃሰሰ ፅልዋ ነዞም ሓውሲ ገባብል ዝመስሉ ዘለዉ ሪጅናል ፓወርስ ፅልዋ ክቦም እዩ ንሳቶም ድማ ብፍላይ ኢማራት ዝበሃል ረብሓን ዕብለላን ለሚዱ ከም ዘሎን ብዙሕ ገንዘብ እውን ኣብ ኣፍሪካ ኢንቨስት ዝገብር ዘሎ ከም ምዃኑ መጠን ኣብዪ ኣሕመድ እውን ከምዚ ዓሰብ ዘብሎ ዘሎ ንዓሰብ ዝጠዓመ ኢማራት ስለ ዝነበረ ቅድሚ ሕጂ ምናልባት ክንዲ ምንታይ ፅልዋ ክህልዎ ይኽእል ትብል እዚ ናይ ዶናልድ ትራምፕ ለስ ወይ ከዓ ርሕቕ ዝበለ ኣጠማምታ ኣብ ቀርኒ ኣፍሪካ ምናልባት ነዞም ሓይልታት እዚኣቶም ኣግረሲቭሊ ንክንቀሳቀሱ ክደፍኦም ይኽእል ትብል ኤርትራ ኸ ወላ ኣብ ፅቡቕ ኣላ ኣንስተላ ክንዲ ምንታይ ደገፍ ምናልባት ደገፍ ከድልያ ይኽእል ዲፕሎማቲካሊ ምክንያቱ እቲ ኢማራት ዝበሃል እውን ኣብቲ ሎቢ ምግባር ዓቕሚ ከም ዘለዎ ስለ ንፈልጥ በቲ ትራምፕ ክንጅምር ተኮይንና ትራምፕ ቀደም The Art of the Deal ገለ ዝብል መፅሓፍ ፅሒፉ ነይሩ ናይ ኔጎሽሽን ንመሃረሉ ነርና ነንብቦ ነርና ነዚ ናይ ሃገር ጉዳይ ዳርጋ ብከምኡ ዓይነት መልክዕ ዝሕዞ ዘሎ እዩ ዝመስል ምክንያቱ ኩሉ ነገራት ኣውፂኻ ድሓር ኣብቲ ውዕል ክትገብር ከለካ ሓደ ማእኸላይ ዝኾነ ነገር ክትረክብ ትኽእልካ ብዝብል ኣካይዳ ዝኸይድ ዘሎ እዩ ዝመስል ዝኾነ ኮይኑ ኣብ መጨረሻ እቲ ፕሬዚደንት ክገብሮ ዝኽእል ገለ ገደባት እውን ኣሎ ኣብ ኣሜሪካ ግን ኣብ ብቆንዱ ኣሜሪካ ንስዑዲ ንኩለን ነዘን ናይ ጋልፍ ሃገራት ክትከላኸለለን ንሓዋሩ ብዘይበኣ ክቁፅል ይክእሉን እዮም ስዑዲ ብተዛማዲ ምስተን ካልኦት ሃገራት ክትሪአን ከለካ ዓባያ ሃብታምያ ናይ ብሓቂ እውን ሓይሊ ሰብ ዘለዋ ሃገር እያ ዩኤኢ እኮ ኣነ 10 ገለ ዓመታት ኣብኡ ሰሪሐ ዩኤኢ እኮ እቲ ገንዘብ እዩ ዘሎ እምበር እቲ ናይ ሓይሊ ሰብ ዝበሃል እቲ ሃገራዊ ክስታይ ዝበሃል የለን ኣነ ዝከረኒ ናይ የመን ውግእ ምስ ስዑዲ ኮይኖም ብሓባር ኮይኖም እንዳተዋግኡ ከለዉ ንጣር ቦምባ መፂኡ ገለ 25 ገለ ዝኾኑ ደቂ ዩኤኢ ተቐቲሎም ንፅባሒቱ መዓልቲ ሰማዕታት ኣውጆም 25 ሰባት ምስ ሞቱ ሕጂ ክሳብ ክንድኡ ካብ ትሕዝቶ ንላዕሊ እቲ ናይ ገንዘብ እዩ ዘብሎም ድሓርቲ ገንዘብ ከዓ ቀጥታ ረብሓ ኣለዎ ኣብ ሱዳን ድሕሪ ሪኢኻ ዝኩሉ ሕልኽልኻት ዝኣተዉ መዓት መሬት እዩ ዘለዎም ናይ ሕርሻ መሬት ኣለዎም እቲ ናይ ሕርሻ መሬቶም ክከላኸሉ ደልዮም ኣብ ኢትዮጵያ ብርግፅ ብልክዕ ኣይፍለጥን እዩ ግን ወሲዶሞ ዘለዉ መሬት መወዳእታ ብሉ ነቲ ናይ ሕርሻ መሬቶም ከብሉ ክደልዮም ሕጂ ንዕኡታት ንክብሉ
أبزياتو نجار يلن كسب كندي أب رمصها أتيم كأتو يكونون يوم أبي من أتيم يوم وسيم يوم سيز بزح نعنا بزح نجار بزح نجار سكفاي كونتن قطر in fact UAE زغبروز لو وددر مس قطر مسعودن إلهم يوم جميرهم مجمرة مخنياتو قطر ناي سلام خدقبر تفعلالي هاجرات دامس تسرح نيرا شو سادن لي UAE خامسة حجي UAE بقصالي أبو ددر مزن قطر مسعودين يوم تاوتو أنا ذكر إني قدمي قلع عمتاتي تي فاينانشال سنتر أب دبي خنقوبرو إلهم تبقيسهم مسعودي تطابيلاتهم مخنياتو منخم صغاتكم بتزامد من السعودة خطر الرأيم كلها أزيم بقطبا يخون بحالي يخون بسبب يخون بخل ملو أزيم يشتريهم سلذي I think UAE وعلى حديرة in fact more حدا كينيان دخلت تكيت الحرجميرة I think كاب سعودي حلف عربية حلفو أي مثلا أبتناي ودب زبال أب تفعل حاجات ودبات محاضريهم دبي أب جيبوت محاضر نيرهم أب أمريكا أب تفعل عليه بوتا محاضريهم أب عصب حلمتات نيرهم أيكونومون جن كساب كندو إثيوبيا مسيا بحيل إذا خسين ختبل أتاراتاري مهنياتو ولا انتزكاتهم بحيل اندحراتهم مسي بدحري يخسر حلو خلودهم I think it had calculate go pro Muslimni UAE. I think na UAE عندي ديلت na الرشا مريت كي يكون أي ترفيو بعد يعني بعد تركي زواو حاليو you know أب كله صفح فحز الحاليو كان تي عقمم كم زواو حالي هم كاجا فيهم خودو زلهم عقمي وصني مخنياتو تي حجيسو ناي تركي زباو حالي أبت خبابيهم ناي جزارسهم شجرات لهم نافذ خبابينا مسيم كخالق نجارات هو جورو بزوح حساب كندو عام زلهم أي مسلمن سلذي بدمر كتريو نكلها أبتي خبابينا ناي ربشة خبابي زخون حالي استسمعوا جوزين ناس سمعوا استسمعوا زموزي جن أدمعوا أتكيلو زخون يكون كجبر الحالي بفلاي أنصارنا أبتخبابي له سعودي مسانا you know موقن زحلن زمدنا تتعلم جن أبزخون يكون ناي أب الأولويات نحنا ولا حنتي خصائص بلهم خريدة اللي خونيهم كلاتهم تلاعه من قصة زي فوتو سبيلن أو أريترا تلاعه من قصة خمسة كلن أبت خبابينا زلوها دسم بلن كم عينت كنا بإريترا خمسة هم زي كل بايناو زبانات فلتها عالم أعرف فلتها توكل بتعمل تبق حجي next topic ناتنا أبزناي زبانا كملسينا مچم ጉዳይና ኢትዮጵያ ካብ ማዓልትና ማዓልቲ ዝቀያየር እዩ ሕጂ እኳ ናብ ሰዓታት ተغير ሎ ቀጻሊ ብዙሕ ምንቅስቃሳት ቮላቲሊቲ ዘለዎ ሃገር ምዃኑ ንዓና ድማ ጎደቦና ምስ ምዃኑ ብዙሕ ጽልዋ ዘለዎ እዩ ኣብ ዝሓለፈ ኦፊሻል እኳ ዘይኮነ ግን ብወገን ኤርትራ ምስ ናይ ትግራይ ህዝቢ ዝኾነ ሓበራዊ ምርድዳ ወይ ውነቱ ዘሎ ናይ ምትፍናን መንፈስ ኣረጋጊእካ እንተወሓደ ጽምዶ በሓደ ክንጽምደሉ ንኽእል በሓደ ነቲ ህዝቢ ከነቀራርበሉ ንኽእል ዝብል መንፈስ ተበጊስሎ ሓሳብ ብዓብዪ ክትሪኦ ከለኻ ምስ ዝኾነ ጎረቤትካ እትምንዮ ነገር እዩ ስለምንታይ of course ከም ወትሩ ንፈልጦ ብኤርትራ ዝብገስ ሓሳብ ኩሉ ግዜ ከተሰይጡን ኣለካ እቲ ፕላን ኩሉ ግዜ ናይ ኤርትራ ተበግሶ ከተሰይጡን ኣለካ ካልኦት ሃገራት ክገብሩ ከለዉ ጽድቂ እዩ I'm always giving you an example ነዚ ሰብ ዝክርድኦ ምንታን ፈረንሳ ጀርመን ዓዲ እንግሊዝ ካናዳ ብምሉኦም ሰራዊት ናይ ዩክሬን ኣብ ሃገሮም ኣሰልጢኖም ኣብ ሃገሮም የዝብለኩም ዘላ ፈረንሳ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ጣልያን ኣብ ጀርመን ኣሰልጢኖም ብባቡር ገይሮም ንዩክሬን ይሰድዎም ኣለዉ ንኽዋጉ ንራሻ ንኸውድቑ ሰዲኹም ኣለኹም ኣብ ሃገሮም ኣሰልጢኖም ሱዳን እትፈርስ ዘላ ኤርትራ ምናልባት ሰራዊት ንሃገራዊ ሰራዊት ንምስልጣን ተሓጊዛ ግን ሰይጣናዊ ተግባር እዩ ዝበሃል ጀስት እቲ ነገራት ክርዳኣና ምንታን ኤርትራ ትገብሮ ዘላ ካብ ሕጊ ወፃኢ ወይ እውን ካብ ሞራላዊ ሓላፍነት ወፃኢ ኮይኑ ዝርድኦ ብዙሕ ሰብ ስለ ዘሎ እዩ
ሶማሊያ ትበሃል ጎረቤት ናይ ሃገር ኣብ ታሪክና ድማ ብዙሕ ምትስሳር ዘለዋ እያ ኣብቲ ዝሓመቐ ሽግር ዘላትሉ እንታይ ዘድልያ ሓንቲ ሃገር መጀመርያ ከም ናይ ሱዳን ናይ ሶማሊያ ዓይነት ናይ ሴኪሪቲ ፀገም ዘለዎ ሰራዊት እዩ ዘድልዮ ምዱብ ሰራዊት ከይሓስካ ከለኻ ነቲ ናይ ሶማል ፀገም ክትፈትሑ ትኽእልኒ ኢኻ ስለዚ ኤርትራ $1,000,000 ወይ $30,000,000 ክበክማ ኣይኮነት ኢላቶም ሰራዊት ስለ ዘድልየካ ሰራዊት ኣሰልጢነ ምዱብ ሰራዊት ክበካየ ሃገርካ ድማ በዓልካ ተመሓድር ኢሎሞ ስለዚ 5,000 10,000 እቲ ዝበለፀ ነቲ ሃገር ዘድሊ ኤርትራ ገይራትሎ ኤርትራ ዝገበረትሉ ግን ኩሉ ግዜ ከም ሰይጣናዊ ጌርካ ናይ ምቕራብ ትርእዮ ድማ ኣሎ ኤርትራ ካብቲ ትኽእለ እያ ክትሕግዝ ትኽእል ሰራዊት ኣብ ኣፍሪካ እቲ ዝበለፀ ሰራዊት ክበሃል ዝኽእል ዓቕሚ ዘለዎ ሃገር ኤርትራ እዩ ምክንያቱ መን ኣሎ ካልኣይ ተዋጊኡ ክንዲ ናይ ኤርትራ ተመክሮ ዘሎ ኩናቱ እኮ ብተመክሮ እዩ ዝመፅእ ሓፂን ስለ ዝሓስካ ገለመለ ጥራይ ዘይኮነ ተመክሮ ክህልወካ ኣሎ ኣብ ኤሮፓ እቲ ዝበለፀ ሰራዊት ኣብዚ እዋን እዚ ድሕሪ ራሻ ናይ ዩክሬን እዩ ምክንያቱ ተመክሮ ናይ ኩናት ስለ ዘሎ ሕጂ እንታይ ክብለኩም ኢለ ኤርትራ ዝበለፀ ሰራዊት ኣለዋ ኣብ ዝበለፀ ኣብ ሓውሲ ዝበለፀ ኣቃውማ ኣላ ኣብዚ እዋን እዚ ምስ ትግራይ ዝምድና ንፍጠር ወይ እውን ነቲ ዘሎ ናይ ምትፍናን መንፈስ ቶንዳው ንታሕቲ ውሪድና ናይ ሰላም መንፈስ ክነፍሰሉ ዝኽእል እኮ ተዋጊእና ኢና ሽግር ጌርና ኢና መጀመርያና ኣይኮነን ድሕሪ ኩናት ሰላም ክንፅውዕ 91 እውን ወድ ድሕሪ ናይ 30 ዓመት ኩናት እኮ ኢና ሰላም ምስ ኢትዮጵያ ክንገብር መሪፅና ስለዚ ሕጂ እውን ካብኡ ዝፍለ ኣይኮነን እቲ መድረክ ናይ ኩናት ሓሊፉ ብሓደ ናይ ሰላም መንፈስ ከነበጋግሶ ኣለና ዝብል ሓሳብ ካብ ኤርትራ ተበጊስሎ ኖርማል ብዛዕባ ህዝቢ ዝሓስብ ሰብ ድማ ወላ እውን ትፀልኦ መራሒ ንሰላም ክብል ከሎ ክድግፍ እዩ ዝግባአካ ንኩናት ክብል ከሎ ከም ድሌትካ ክትዛረብ ትኽእል ንሰላም ክበሃል ከሎ ግን ምንቲ መጎጎት ሕለፍ አንጭዋ ኢልካ ሰላም ንኽረክብ ኢልካ ክሰርሕ ዝግባእ እዚ እቲ ሞራላዊ ወይ እውን ስነ መጎታዊ ኩነታት ክኾን ከሎ ምስ ትግራይ ዝበሃል ዘሎ ፅምዶ እንታይ ስትራቴጂካዊ ረብሓ ክህልዎ ክእል ንኤርትራ ኤርትራ ኣብዚ ሕጂ ዘላቶ ኩነታት ምስ ትግራይ ምስ ናይ ትግራይ ህዝቢ ወይ ምስ ህወሓት ሽርክነት እንታይ ጥቕሚ ከምፅኣላ ይኽእል በዛ ናይ ሎሚ ዘላ ቃውማ ናይ ኢትዮጵያ ከምኡ ድማ እቲ ናይ ኣቢ ሕልምታት ኣብ ግምት ብምእታው ናባኻ ሲራ ኣስፊሕካ ነትኩሉ ነጥብታት ተናኺፍካ ካብታኑ ዝበልኮ ዝያዳ ከተብሮ ኢለ ሕጂ እቲ መሰረታዊ ነገር እቲ ዓንቶይ ዝበልኮ እቲ ሃገራዊ ረብሓ እዩ ሃገራዊ ረብሓ ክንብል ከለና ንሕና ኣፅቢብና ኣይኮንና ንሪኦ እንኮላይ ምስቲ ከባቢና ኢና ንሪኦ ስለዚ ድሕሪ ዝኩሉ ውግእን ክልበትበትን ኣብ መጨረሻ እንታይ ሃትደሊ መነባብሮ ህዝቢ ክመሓየሽ ቁጠባኻ ክዓቢ ሃትደሊ መነባብሮ ህዝብና ክመሓየሽ ቁጠባና ክዓቢ እንድሕር ኮይኑ ከዓ ናይ ግድን ኣብቲ ኣባና ጥራይ ዘይኮነ ኣብቲ ከባቢና እውን ሰላም ክህሉ ክኽእል ኣሎ ምክንያቱ ኣብቲ ከባቢኻ ሰላም ተደየለ ብዝኾነ ይኹን መልክዕ ፀልወካ እዩ ናይ ሱዳን ውግእ ምስ ጀመረ ብዛዕባ ውሓድ ብዙሓት ሱዳናውያን ኤርትራ ነይሮም እሱን ብገለ መልክዕ ነቲ ናትካ ቁጠባ ይኹን ነቲ ናትካ ክስታያት ዝፀልዎ እዩ እሱ ከምኡታት ኣይደለናኻ ግን ትስከሙ ሓላፍነት እዩ ምክንያቱ ጎረቤትካ ስለ ዝኾኑ ሕጂ ብቲ ነዚ ንክትብል ኤርትራ ከምዚ ክትጠቕሶ ዝፀናሕካ ኣትሊስት እዘን ሃገራት ኣብ ዞባና ዘለዋ እቲ መባእታውን መሰረታውን ስራሕ ናይ ሓደ መንግስቲ ክሰርሓ ክኽእል ኣለዎን ዝብል መርገፂ እዩ ዘሎ ናይ መንግስቲ መሰረታዊ መባእታዊ ስራሕካ እንታይ እዩ ኣብ ውሽጢ ዓድኻ ስርዓትን ሰላምን ምርግጋፅ እዩ ወይ ናይ ዎችማን ዝብሎ ናይ ሓልዋለይቲ ዝብሎ ቀዳማይ ሓላፍነት ናይ መንግስቲ ሃገሩ ክቆፃፀር ሃገሩ ኣብ ሃገሩ እሱ ጥራይ ቀፃዒ ንክኸውን እቲ መንግስቲ ጥራይ ቀፃዒ ንክኸውን እዩ ዝግበኦ ኣብ ሶማል ከምኡ ኩነታት ኣይነበረን ሓጊዝናዮም ድሓን ዝኾነ ምዕባለታት ተርኢ ኢሉ ኢትዮጵያ እውን እኮ ብዙሕ ኣይተዘርበሉን እምበር ብዙሓት ኢትዮጵያውያን እኮ ኤርትራ ተማሂሮም እዮም ብፍላይ ኣብዚ ናይ 2022 ዝነበረ ውግእ ሱዳን ከዓ ከምኡ ንሱዳን ከዓ ዘድሊ ምትሕጋዝ ገይሩሎም ሕጂ እሱታት ኩሉ ንምንታይ እዩ ኣብ ሃገሮም ንኸውሕሱ ጥራይ እዩ ንሕና ሓጊዝናኩሞ ዝሃቡና ተሃቡና ገለመለታት ምባል ኣይኮነን ጥራይ እታ ሃገሮም ከም ዝቆፃፀርዋ ምግባር እዩ ሕጂ ኣብዚ ናይ ፅምዶ ዝበሃል ዘሎ ሰለስተ ነገራት ክንርኢ ኣለና ሓደ ህዝቢ እዩ ካልኣይ መንግስቲ እዩ ሳልሳይ ከዓ እዞም ኣክቲቪስት ዝበሃሉ ብገለ መልክዕ ንሕና እውን ዳርጋ ኣክቲቪስት ኢና ሕጂ ብህዝቢ
درجة حزبنا كمتي أبتسعن حدا زرعيو يقرأيلو نقدمي تخيد زدل الحزبيو جن بزيح يقرأتات بزيحو قرحنتات مسرت أو دخونا قرحنتات له حجن عقو بقالا ملكع كتسرحو كتكلال كانت حزبي بقالا ملكع شلل كم زبل كتقبرو كتكلال لك حجي أسطات المقبار أبي مسمسين أمنت أبي أسمر أحمد سخلو حزبنا يقرأيلوس تزنبرت رسيعوس أب سلاماتيو جن ويانهم جيرومنا أبوهم جيرومنا سالسا جيزي خزبل سخفتاتات أبوزحات سباتالو حجن عوق سرحالو الدلوها حجة خالايتي بمنقص درجة منقص إيرترا مسمن الرحوالو زفل سبيل سبيكوليشن يتي زبال إذا أنا صمدو تبهال بأول زيادة استسرحت نصفتي جيروها صمدو ناي مرحب بوزهانيلو I think سو حقازي نخلتيو نتي صبو زمدناتات عب حزبه تمص صبو زرباتات عيتو تزريبو تهزبي سمعو اسيو سلازي نتي من هاي حزب زمدناتات نمحياش تراخلو خيلي ግን unfortunately نحنا خم وندابلنا كلنا كمزي قال خدعتنا قال اب تግራይ ዘለው ድኹማትን ወይ ከዓ خدمتنا يقابل نتي عدل اب كنت تقوموا بالتاو ملكع خገልጾ ፍትንሎ ግን ጽቡቅ ተወግሰ እዩ نحنا كم حزبي يكون كم انا ذكرن ናይ 98 2000 دا تخايره 75,000 ኤርትራውያን ካብ ኢትዮጵያ ብግፍዒ ተሰዊጎም نحنا أبسمرات كال نيرنا شعو أبتحتنا السرحو 7-8 زخون إثيوبيا نيرم نزخون يكون تقرم بخوندو نزخون يكون تقرأي بزي حقي خاف سرحة توصيف كذا كان نيرم بسنا سرعات أبوم تغير لهم تم كودوز دليو أفاني نايم سيدي أبهزبنا تلبونا له تي ننوح متمات لهم هنا نحن بزحنا خفلنا كلا يجي أوقعنا أتين دليلنا سلازي بمنقص درجة زقبرالو بحزبي درجة كدليو بفلا مس إثيوبيا زهلو مسرح كدليو بالصرفة نحنا خم أكتيفيست صارتكم تم كلاتنا نصبوز مدنا خنسرح قبو مثلا طبق أجي حنتي أبدي أب لبناي بزوح إيرتراو زلاون يقنبل نغل إثيوبيا زبهال هاجر نيرترا مچم أبزن زحلفا حمشت كفل ديكيدس ويكا 5 عامت ويم 6 عامت ممكن بلا نخلينا نو 7 عامت ممكن لبوحدو أبزن زحلفا 7 عامت نيرترا تزخفا كفال ناي صقم منچناتو إثيوبيا زبهال هاجر يو سلازي اتي إثيوبيا بعبيو قاد تزب زي كونه اتي بوليتيكاو مرحنت نا إثيوبيا يو تمساسالي حلم زلوم تمساسالي اتحساسوا زلوم يساتم دما بس إيرترا بيناي ملكع متيوم اما وداتا اغا موتوم كل غزي إيرترا ناي مغباط حلمي إيرترا ناي مطرناف حلمي انت وحدون اتوم كالو دكان إيرترا ملئتي لوم يم زبغسو ابغن حلمناتو ندرس بلينا بقل كفال زبل زلوينا نرجلنا سزي اذا بإيرترا زلو مرحنه دارغا 700 عاميت عدميو أبقى سنة إذا هاجر زي يحلفوا زلوا بحتر زبالة خنريا غلنا كم زحجو نريا زلنا دم أبي أحمد لو من تدي سلطني trust me دكاي كسلط ويو ميز بلزلوا سونيش يكون نقول نبدكاي مبالو كمان already ناي بحكي أسكا في كنا بلا نغنسو نسلا زربا قبل خليجن توم 3 شهور زخونو كادرتاتنا توجن محل تاوز بالوزلويو اجي كم ز عينت غربيت انتلكا خوينو حدا سب دما كل جزء نعاها خطفا كاز فكرت خوينو ولا ونحسيو قبل خلو سيريس كتوصل لك كايز بعد معناته وريف هيز رايت حكم تغنى غير قبل كتكلال لك جاء كم زكونتات إيرترا انت كتجبري قبعها معناته إثيوبيا at the weakest point يا زلانة كريو خلو بقول ملكيتات أبز دخمت كفال أبز زحمة قدر الجاية وري غزل أبزوان إثيوبيا كم إثيوبيا تغسل مهلاون إثيوبيا نخد كتصل زدلة حجر سلزخوني إثيوبيا بزخوني يقول من قدي لك كم زي أبشن شاتم هنتس أن حدا زجاتمه زباو جنبارن تي نايتقرأ حيلن أبدي سابا ناي ورحيت جعزو تريفوهم كله إثيوبيا كم تفرس هاي فلتوني منيرم حنت زانتالا نايتي
من كوهن زبلوه كزارب كله they never thought منكسو كولابس كجبر زغلاب إثيوبيا شعبيا يكون at least زباقو بارسي نعدي سابا بتصحو نملس منكسو هاي المريم كفن كله يخلي زبل ابنة هاي نبرة من مخنياتو كوما عين التاريخ اليوم سلا زي فلتو حجول انتو قونتي إثيوبيا كساب last minute دقف كم زلوين نرجع لنا أبزنز حلفة مع التتراي أبي أحمد أب حدا بوتا بعلمية السبات بدرون قتيل له سيفيل أو حزب بدرون قتيل له بات زخون يكون أب ميديا يزارب اللي يلن ويون فلو يكوننا نسمع اللي يلنا قد سألي كاب حقوس أي نجاراتي قبرالو جن there's no consequence بنزارة بإرترا أيكونن ميت السبات قتيلو ميت أغلبات قتيلو زبل زينا نسمع نيرو زينا مخونا نيرو ما يبقى ويون مجلس موصل نير كابت محبرنا أغلبات مالتيو داي مالتي جت دبل ستاندرد أبي إثيوبيا زلو we have to understand normal سلاي كونن زلنا إرتراويان سلاي خادمة إدل كلها كنت كمالك تكلالك of course جينا يمنجسي مدى بنتايو بلان تاي كفلت أين خلينا ناجن أنا زدل زلهم أبزين كلتا معلتون بوست غير اللهم أب إكس ناتي نسدما إرترا نزل حجز ولا مدرخ كتحلفوا بالله مخنياتو نعطي مرداتاي عند حرحجي حليفو بدي حرحجي ولا أوروما زي كونس ولا انتاي مغلقات زو حدا كل البنا بسلطان تمتي أبتا 4 كيلو زبال مساعته وهي the same mentality زلهم سلازي إيرترا كم زي عينت كونتات كلا حدا وتبي سرعة منقسي تغيروا قال نجر كبروا لزغل منقدي انت زي اللي دما تهاجرون أنا كوب بناتي مرداتا إثيوبيا كم هاجر تفريسان أنا سقعتي زبل حسب أم over كابز حسب زوجي يعني مغنياتو نعنا زغرب السودان يعني راس السودان فريسة أين برنا يتفقنا كم تازنا برنا لنا يحشنا كمان السودان سلزتفو تتغيمنا ما لا تكون يمكن بتك هود ما تسأجمنا عنا دوباتا استحلوت هاجر سلزلنا we're okay إثيوبيا ونحجو كأوفيشالي ديت أو جنبر درجة أبزي قواصورة كفال هاجر زلوايا سلزي أكمز مدرخ إيرترا مزخول لها قوافات زلو بفلاي بزوم نريوم سهنا بيمانن سأجام زلو حيلتات بجاخ حق زنا زل بز فانلو بز شنلو بز أونجالو بزي نايتقرأي قال كفال كله غليو I'm not very sure exactly أنا مخانو كلاتهم دما ليتم عالتن صرحوا زلو نعبي كاب كرسي خالي ويم لك أكدمي حدث عامتات نملسك علي نزدليون ننقد نيرناينا أبدا ما تعملس فليه بلون مخنياتو ني أنصار إيرترا رجيم تشنج خبرون نزدليو أبا دي سابا ينقدالو this is not like official قال يكون official دزارب اللي زلي ميديا ناتون سبورتي بمالو كما عينت كرطوي لك ويتبلت مس بالفتشم ستبكلت من مولا كما عينت مع رأفال وزملت كوب شافنا بجاف خفضم زيت تنكفلت بانديراي عتي اندخي يترقالو ميراخي كنقويولينا دكفي كنقوارزو ششاكي بانديراي مامي تايت بغتي فناتي كتيرين بعقلي على كحنا إلى نخي كم مهارانو تايكي بانديراي تتمتمني أصحيتا ورخي دفني تاقشكو نشعن دقالي نابخي يبلني بولي من مولا كما عينت كرطوي لك ويتبلت مس بالفتشم ستبكلت من مولا كما عينت مع رأفال وزملت كوب شافنا بجاف خفضم زيت تنكفلت بانديراي عتي اندخي يترقالو ميراخي كنقويولينا دكفي كنقوارزو ششاكي مامي تاي بانديراي مكرتي فناتي كتيرين بعقلي على كحنا إلى نخي كم مهارانو تايكي